السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اے ݙیہدے پئے وے دوستو، اڄ اساں اپݨی عادل شاہ کوں چھکی ویندے ہیں۔ جی ہاں، کم کار ہی کرݨے ہوندے نا، نال نال سارا کجھ کرݨا ہوندے۔ ایکوں چھکی ویندے ہیں۔ ہݨ ویندے پئے ہیں، تھوڑا انجے تے سامان شمان لݙݨا ہے، گاݙی کوں لوڈ کرݨا ہے، تے ساݙے نال رہسو انشاءاللہ۔ مر ڳئی۔ ہاں۔ اوئے اوئے۔ جمپ جا۔ صحیح ہے۔ اوکھا سوکھا بیٹ گڈا، روڈ انہاں کوں اپݨا دراز بیٹ گڈا۔ ہاں، اوندے پاسے چھو۔ ہاں، آ ڈولی نی وارے چھو۔ اچھا، درولی نی وٹا، اے نیوا آئی نے، مٹن نیوا۔ مٹن نیوا رہوں کنا نہیں۔ اچھا، اݙاؤ سے نہ خاص کہ وزن تھی سی۔ تے وزن تھی تک نہ رہوں، سوکھا سوکھا جا ڈھکڑو ہتھ لے۔ ہٹا۔ ہاں، کٹھے مارو کیوں؟ اچھا۔ اے پتہ ہے، غلام حسین کے روڈ تے بجری ہوندی ہے؟ اڳے تاں ہاوے۔ اچھا، اچھا۔ پر او بجری سیمنٹ ضرورت ہے کترا؟ انہاں تے ویندے پئے۔ ٹور وے۔ خیال کر، کوئی ٻکرے آندے نے۔ اوہ، اوہ، اوہ۔ ٻکرے اڳوں آندے ہیں۔ مردیاں نہ لوساں۔ اے ونڄ، اے کݙے وے نہیں۔ ایک یار تھی موٹر آندی پئی نہ چھوڑے۔ موٹر کوں کتھاں چھوڑیسی؟ ایݙے تے موٹراں دا پیرا ہے۔ اچھا، اڳوں نہیں کھڑدے۔ اڳوں والا راہ نہیں کھڑدے۔ ٹپا۔ خاص ہے۔ ہاں۔ گھوڑی بھڄدی ویندی ہے۔ پتہ لڳدا ہے۔ عادل شاہ ٹائم ہے۔ ہاں، ٹھیک ہے۔ کھمے بعد تے اس والے کی دھکو زیرو لاؤنی۔ ہاں، چھ ٹینشن ہے۔ گٹو نے چکا منشتا۔ گٹو نی ٹینشن ہی نے۔ پنج پنج تغاری سٹو ݙیکھو، ڈھیر پھر ڳیا وت اݙا نکھاں ایسے وت اݙا نہ تاں فجرا۔ پنج پنج۔ موٹر سائیکل لݙا کر۔ ہاں، پنج پنج تغاری دو انجے 10 بیاں برو۔ دو نہ یار، سہی سہی ضرورت ہے۔ ہاں۔ اݙا کھان رہندے۔ ہاں، میں سے وعدہ گھاٹا نہ تاں وت رت کھان۔ ہاں۔ اٹھیا کھڑیا۔ اے ݙیکھ۔ ہاں، تیری خیر۔ ٹھاندی ودی ہے۔ شاباش، شاباش، زور لا، زور لا۔ ڈرائیور پکا ہے، استاد پکا ہے۔ ہاں۔ استاد پکا ہے۔ گاݙی ہݨ کھڑ ڳئی ہے رستے سائیڈ تے۔ ٹھیک ٹھاک۔ شاباش۔ گاݙی کوں ساری عادل شاہ کوں کار والے استاد رستہ ݙتے۔ جے اے عام گݙی ہووے تے اے رستہ ݙیوے ہا۔ کار ودے رستے ݙیندن۔ ݙیکھو، ہیں؟ اللہ دے بندے۔ ہاں۔ کشے نہیں تھیندا، نہیں ویندی کھنے تے۔ اتھ رکھیں، اتھ رکھیں۔ اے ماحول ہے۔ خاصے آؤں رکھنی۔ ہٹ، ہٹ، ہٹ۔ ونڄ ݙے استاد، ونڄ ݙے۔ ونڄ ݙے استاد، ونڄ ݙے۔ اے استاد، استاد رام اللہ، آدھے پیرے۔ دوستو، ݙیہدے پئے وے۔ گاݙی ہݨ لوڈ تھئی ویندی ہے عادل شاہ۔ ویندے پئے وے ماشاءاللہ، اے سامان نال لوڈ ہے۔ اوں ویلے خالی ہئی، ہݨ لوڈ تھئی ویندی ہے۔ جی ہاں۔ اے دیہات دے ڳلے ہن، دیہات دے شہر ہن۔ ہاں، اللہ دے بندے، دیہاتی ماحول وی ݙٹھے کرو، انجوائے کیتے کرو۔ جی ہاں، کوئی دیہات کنے وی واقفیت ہوݨی چاہیدی ہے۔ ݙیہدے پئے ہو، اے سامان لوڈنگ ویندی پئی ہے، زور و شور نال گاڑی ویندی پئی ہے۔ ݙیہدے پئے ہو، اے بابا عادل شاہ ٹائم ہے۔ ہاں، ݙیہدے پئے ہو، دیہات دے ٹٻے ہن، دیہات دے ماحول ہن، دیہاتی درخت ہن۔ جی ہاں۔ چھک، چھک، زور لا، چھک۔ چھکی آ کم کوں۔ ہاں۔ چھک۔ ہاں۔ چھکی آ، چھکی آ۔ ݙیہدے پئے وے دوستو، اے ماحول ہن، دیہاتی سین ہن، دیہات دے نظارے ہن۔ خوبصورت روڈ، خوبصورت روڈ ݙیہدے پئے ہو، خوبصورت نظام۔ اے دیہاتی سین ہن، دیہات دے ماحول ہن۔ جی ہاں، ݙیکھو وت کیجھے خوبصورت مناظر۔ ہر پاسوں درخت ہے جی، ٹٻے ریت دے۔ جی ہاں، ریتلا علاقہ، میدانی علاقہ، بارانی علاقہ۔ ہاں، اللہ دے بندے، تساں آؤ، تہاکوں اساں وزٹ کروں اپݨے علاقے دا، دیہاتی ماحول دا، اللہ دے بندے۔ جی ہاں، عادل شاہ تے تہاکوں چڑھاؤں۔ ہاں، اے عادل شاہ ہے، عادل شاہ تے تہاکوں چڑھاؤں۔ بڑے استاد چڑھ ٻیٹھے عادل شاہ تے ہݨ۔ ݙٹھے نے، استاد عادل شاہ تے چڑھیا ویندے۔ ݙیکھو، عادل شاہ the driver اپݨی گاڑی تے ٻہہ ڳیا اس۔ استاد ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جی دوستو، اتھاں ہی کریندے ہیں ویڈیو دی اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے نال نال لائک تے شیئر we ضرور کریسو۔ وت ملسوں انشاءاللہ کہیں اچھی توں اچھی ویڈیو دے نال۔ اوں وقت تک ساکوں ݙیسو اجازت۔ پچھے اللہ سوہݨے دے حوالے۔